ارے دو گاڑی پیداکیں۔ ہمیشہ ہمے حبیثاں دہی مردم باں۔ آگے بڑھو، آگے بڑھو، ڈاکہ لے کے نہیں آیا۔ آگے بڑھو، مار رہے ہم لوگ کو۔ آگے بڑھو، آگے بڑھو، آگے بڑھو کتو۔ آگے بڑھو کتو، آگے بڑھو، آگے جاؤ۔ بھاگنے دو کتوں کو، ہوائی فائرنگ کرو۔ ادا تپنگی پسانی واڑا کپتا۔ تپنگی پسانی واڑا کپتا؟ ہو ادا، ہون ہون ریچے بلے ہوشا نہیں۔ ہون ہون ریچے ہوشا نہیں؟ میرے چارنے بارے کیا؟ میرے ادا بیا۔ او واجہ تو نند مرواں آپی کاراں۔ سارتیں آپی کرے نوکا ٹہک ٹہکی پہ۔ او تو مرچی مزنیں تیرے جتا۔ انا تو جتگا، تئی تفنگ سر برز بیتا، ٹہک ٹہکی پہ بیتا، کئے جتگا؟ اے او۔ او ہر تیرا کستی یکی لیٹی وارتا آدے ما کپتا۔ جلدی بیا۔ بچا، اے کیا نہ ترا گون ئے؟ بلے ابا، اے کیا ایں منا گون ئے۔ تو کرے نہ ئے، اے تیر ٹوپان توار ما گوشاں اشکتگاں، ترا پدا کیا گون ئے ہمدا لوگ توکا؟ ابا، اے تیر ٹوپ علی کیا ءَ نہ جتگاں۔ ما ہوں جتگاں، گڑا من کجا برواں؟ اوہو، شریں برو گیٹا بند کن، سوچی، دپی چہ چاتے گا پچیں۔ شریں ابا، من گیٹا بند کناں۔ انی بلے دگہ منی سنگتے پیدا کن، سنگت کے من بند کناں، وا گیٹا بند کناں۔ اوہو، اپو دگہ یکے پیدا کن۔ اچھا، پادا برو، ماتا بگا اینگو میاشاں گندی دل ترک بی جند میری، پادا برو۔ ابا، اما چہ تو چی ڈرتریں؟ ہو، انی تو مات ڈڈ ئے، بلے فوج کہ کئے، تئی گوں مات ڈڈی ظاہر بی۔ ابا، من رواں کیا سلام علیکی کناں کایاں۔ بیزار کن، مارا سلام علیک ای بستاں، پرند ہارگا جا۔ واجہ شہداد پیداک ایں۔ شہداد پیداک ایں؟ ہو۔ السلام علیکم۔ من ہند مرو چار چیز کاراں۔ ہاں، تو ایوکے شہداد؟ باہر کجائیں؟ باہر کیا ما واس کو۔ گوشی تو وتارا کش۔ من تو دوئیں وتارا ہورا بکشیں جنگ بیں۔ من باز ستم کو۔ گوشی نا تو وتارا کش۔ گڑا من باہڑا پیر داشتگا من وتارا کشے۔ باہڑا ہم تیر ہم دستا وارتگا۔ باہڑا کہ تیر وارتگا، گڑا تو باہڑ در کتیں بشتیں آتکگا، تو جنگ بداشتیں ہمودا۔ ما واس کو کیا، تو وتارا کش۔ بلے باہڑا زہر گیا آخری من سرا، تپنگ کا کو ما وتارا وت جناں تو در نیائے۔ تو ما مجبور بیتاں در اتکاں۔ انگا منا گوشی تو گنوکی ئے۔ وتارا نگندی تو تیر وارتا تو کوئی جنگ کت کنے۔ فوجا گندی و تہا کپی۔ یکے روچا انچو جنگ بی زنا۔ ہچ سے۔ ٹیلیفون نے بجنے، ٹیلیفون نہ لگتے۔ آؤ ٹیلیفون نے جننا ہے۔ آؤ بجنے ٹیلیفون نے۔ ٹیلیفون بند ہیں۔ ٹیلیفون کٹیں۔ اللہ واحد کن واسطہ۔ اللہ واحد۔ ادا، بلکہ اے دزی ما ایشی علاج کنگا ایں۔ اناں لالا، اے دزی نہ ایں، مرچی سرمچارانی پوجیانی درمیانا یک جنگے بیتا، توپ تیران توار ما گوش وت اش کتگاں۔ ہو ادا، ایشی ء تو وا راست گوشے، دز وڑا و نہ ایں۔ منا یقین ایں سرمچارے، اے مئے درستانی واسطہ جنگ کنگے، مارا ایشی مدد کنگ لوٹی۔ ہو ادا وش بی، انشاءاللہ خدا خیر کن۔ کیا؟ کیا ہوتا؟ دو دن میں کیا تھا؟ کیوں کچھ نہیں کیا تھا؟ دو اسلحہ لائے گا، مواد لائے گا، مر جائے گا، ذلیل ہو جائے گا ادھر تم۔ صحیح سے بتاؤ، جو وہ تمہارا مدد آئے گا ابھی، اتنا مار دے گا تو مر جائے گا، ذلیل ہو جائے گا۔ نہیں سر، اس نے کیا کچھ نہیں بتایا۔ کچھ نہیں بتایا؟ نہیں، نہیں۔ چپ! یہ اسلحہ کہاں سے لاتے ہو تم لوگ؟ کیا؟ ہم کو معلوم نہیں ہے سر۔ کیسا نہیں معلوم ہے آپ کو؟ یہ آسمان سے گرتے ہیں اسلحہ؟ کوئی ملک ہے آپ لوگوں کو مدد کرنے والا؟ کیا کو جانتے ہو؟ نہیں سر۔ کیا؟ اونچا بولو، نہیں سنائی دیتا۔ نہیں، نہیں، نہیں سر، نہیں جانتا ہوں کیا کون ہے۔ ایک ہفتے تمہارے ساتھ تھا وہ۔ جھوٹ مت بولو۔ تمہارے ساتھ تھا نا؟ نہیں سر، نہیں تھا سر، ہمارے ساتھ۔ سچ بتاؤ۔ ابھی ایسا مار ماروں گا، زندگی بھر یاد رکھے گا۔ الٹا لٹکاؤں گا ادھر۔ تمہارا ناخن نکالوں گا۔ کیوں اپنے آپ کو پریشان کر رہے ہو؟ کیوں اتنا ذلت اٹھا رہے ہو؟ پسند ہونے کے لیے؟ ہاں؟ پسند ہونے کے لیے؟ تو پھر کیوں؟ غریب آدمی تو اور بھی بہت ہیں۔ وہ لوگ کو کیوں نہیں پکڑتے ہم لوگ؟ تم لوگ دہشت گرد ہو، ملک توڑنے کی بات کرتے ہو اور کہتے ہو کہ ہم لوگ غریب آدمی ہیں۔ غریب آدمی تیرے جیسے ہوتے ہیں، کتے۔ ہم غریب ہیں، پاکستان کے لوگ غریب ہیں، تم لوگ دہشت گرد ہو، حرامی ہو، کتے ہو تم لوگ۔ بے گناہ لوگوں کو اڑا دیتے ہو بلا وجہ۔ کیوں؟ نہیں ہے غریب، چپ، چپ، غریب نہیں ہے۔ کیوں اپنے آپ کو مرواتے ہو ادھر؟ جو کچھ آپ نے دیکھا، جو کچھ آپ نے کیا، سچ سچ بتاؤ۔ کیا آپ نے؟ نہیں بولو، نہیں کیا، کیا آپ نے؟ کیا کہ نہیں؟ لٹکاؤ الٹا، اس کو الٹا لٹکاؤ۔ آپ لوگ آؤ میرے پاس۔ چپ! آؤ، لٹکاؤ اس کو الٹا۔ ادا من کیا آورتا؟ من ترا آورتا منی برات، تو بے ہوش بیتگے، پسانی واڑا کپتگے۔ شمارا چہ ابید منی گوہار دگہ کسے سرپدیں ما ادا آں؟ اناں منی برات، کس سرپد نہ انت۔ تو وتا پریشان مکن، تو آرام کن، ترا آرام ضرورت انت۔ شما منتواراں گوہار، شما منی باز ہدمت کتا، نوکیں زندے من داتا۔ من زندگاں، شمئے نیکیاں در نیایاں۔ اناں منی برات، ما تئی واسطہ ہچ نہ کتہ، بلکہ تو مئے واسطہ قربانی دئیگا ئے، تو اللہ تئی سرا سلامت بکن۔ اے تئی وت شری ایں گوہار، اگاں بلوچ راجدپتر ءَ بہ پٹ ئے بچار ئے، آ چو شمئے وڑیں زالبولانی جوانیں داستاناں پر انت۔ منا پکر انت شمئے رنگیں گہارانی سرا کہ ہر وقت ءَ چہ بلوچ سرمچاراں گوں ہمکوپگ انت۔ اے تو وتی شہری منی برات، مئے مال و دعائے، اللہ شمارا زوت وتی منزل ءَ سر بکن۔ آمین۔ نی منی گوار، من رواں، منا کار ہست انت۔ اے برات ءَ پرما، بلے من راہ ءَ سر کن۔ منی برات، لالا راہ ءَ پیش دار سر کن۔ ہاں، تم نے کیا سوچا، بال بڑا کر کے بلوچوں کا ہیرو بنوں گا؟ نہیں، میں تمہیں زیرو بنا دوں گا۔ اگر آپ نے سچ نہیں بتایا تو تمہیں زیرو کا قابل بھی نہیں چھوڑوں گا۔ کیا کرو گے تم؟ تمہیں جو کرنا تھا کر لیا، مجھے جو کہنا تھا کہہ دیا۔ ابھی تک میں نے تمہارے ساتھ کچھ نہیں کیا، جب میں کہوں گا تو تمہارا زبان بھی نہیں چلے گا۔ اب بلوچوں کی زبان بند کرنا تمہاری بس کی بات نہیں۔ بہت بلوچوں کا زبان میں نے بند کیا ہے، اب تمہارا زبان بھی بند کروں گا۔ تمہیں جو کرنا ہے کرو، لیکن پاکستان نہیں بچے گا۔ پاکستان کو تو میں ہر حال میں بچا لوں گا۔ مٹے گا بلوچ اور بلوچستان ہمارا ہوگا۔ ہمیں زمین چاہیے، زمین، بلوچ نہیں۔ خواب دیکھنا بری بات نہیں چودھری، ساری دنیا بلوچستان کا خواب دیکھ رہا ہے، تم بھی دیکھ لو۔ بکو مت، میں تمہیں چھوڑنے والا نہیں ہوں۔ تم یہاں سڑ جاؤ گے اور آخر کار مر جاؤ گے۔ میں تمہیں نہیں چھوڑوں گا، میں تمہیں نہیں چھوڑوں گا۔ چیر کن صاحب، ما ہر وقت جنان نا۔ سک چیر کن؟ او، سک چیر کن۔ چیر نہ کن۔ چوڑے کنے۔ برابر استاد۔ برابر ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ سلام۔ مار سونے، جوڑے لاتے ہیں۔ استاد، خیریت ہے؟ خیر، خیر، طبیعت وش۔ بہار، تو وتی گپاں بجن، تو مارا پریشان کتا۔ منی جستا مکن، دے کش نیمگ درے نیستا، ما دور کو می درا۔ رندا من وس کو تیرا منا درائگا ناش۔ من ترا چمے واسطہ کو تو ترا کاش۔ من چارے ما ترا بکشاں، من تو دوئیں تیر وریں۔ ما و تیر پیسرا وارتگا۔ گڑا رندا؟ ہون باز رچگا۔ ما وترا گڑا پد دیا چہ کشے۔ ہمدا چہ ما گار بیتاں۔ رندا منی سر بازاریا کا۔ ما پسیلیا چہ دور کو۔ پسان توکا کپتاں۔ وہدے من چماں پچ کناں، لوگے توکا آں۔ دسوں منی پٹی ایں۔ مردم لہتے من کشا نشتا۔ گڑا ما ہمے مردمانی منت گے، وترا چہ ہمودا کشے۔ ٹیلیفون ہوں تی بند بیتا نگبات؟ ٹیلیفون زیادہ ہما در دور کنگا چہ کپتا۔ رندا من ٹیلیفون ملفون گون نہ بیتا۔ شر تی جند سلامتیں۔ کہ گندے من جاگہ تو بیتینے نا، منا حرام اے در تو در بیتکینے۔ کیا تئی وڑیں گنوکے نہیں، دراں دور نہ کن۔ من زاناں گنوکے آں؟ گنوکے تو مہ بیتینے درا دور نہ کتگا۔ در اتکینے گوں شہداد گوما۔ تو چی یکیں روچا پوجا ہلاس کنے؟ ما چی گنوک تے ما وترا کشیں آنگو؟ گپڑے وان برتا گوں۔ دو رندا ہمے وڑا منا ڈیک بدیاں، من چاراں چون ہلاس نہ باں۔ واہ، واہ، واہ۔ کنوک مکنے، جندے شما کوشارین ئے۔ ہلاس باں، چطور نہ باں۔ ہمشی پیداکیں، سک تیز پیداکیں، ہاں، تو ریڈی کن۔ کیمرہ کم زوم کن۔ ہو سلطان ہمے گاڑی توکا نشتہ دیما، دیما نشتہ ہو۔ لیکن کم دیما۔ سر، یہ مشتاق ہے، یہ شکور ہے، یہ بٹی ہے، یہ صوبدار سلطان ہے۔ یہ 7 فوٹ کا سلطان اتنا پاور کیسے بنا؟ یہ ایک زوردار دھماکہ سے اڑ گیا۔ یہ کہاں سے لاتے ہیں یہ مواد؟ یہ تو معلوم نہیں ہے کہاں سے لاتے ہیں۔ کسی کو پکڑا؟ ہاں، دو آدمی پکڑا۔ یہ؟ ہاں۔ لاؤ سالوں کو، کتوں کو۔ لاؤ۔ باہر لے کے آؤ۔ باہر لے کے آؤ سالوں کو۔ لے کے آؤ کتوں کو۔ لے کے آؤ کتوں کو۔ ہاں، ہاں، کتوں، کتوں۔ کہاں سے لاتے ہو اس کو؟ ہاں؟ کون سے لاتے ہو یہ مواد؟ ہاں؟ کون سے لاتے ہو؟ ہاں؟ کہاں سے لاتے ہو یہ مواد؟ ہاں؟ بھائی، چودہ کہاں سے لاتے ہو؟ یہ اسلحہ کہاں سے لاتے ہو تم لوگ؟ ہاں؟ یہ اسلحہ کہاں سے لاتے ہو؟ اٹھاؤ، اٹھاؤ، گاڑی میں ڈالو۔ اٹھاؤ، ڈال دو گاڑی میں۔ ڈال دو گاڑی میں۔ میں جانتا ہوں اس کا کیا کروں۔ ڈال دو گاڑی میں۔ ڈال دو گاڑی میں۔ اچھا، ای چیے تو آورتا منی دیما ایر کتا؟ من نزاناں وتی نماز من چطور کو۔ مسیت شیں کشائیں ابا، برو مسیتا نماز کن، ثواب گیشتریں۔ مسیتی تو مارا نکتا، فوج ترسا ما ڈنا دراتک نکنیں۔ فوجا و مترس ابا، تو نمازا و برو۔ ہو، تو کشو لیر دے، ما مترساں۔ یعنی چی مارا فوج کشکو لیر دیگا نہیں ابا؟ بس کن تو، من ترا نوشتہ ہبر توکا دور مکن۔ تو دنیگا آ جاگہ نرستگے۔ تو اشاں پجا کارے؟ ہاؤ۔ اے چونیں مردماں؟ اشانی کار کنش چی انت؟ اے وحید دورمام چوک انت۔ و آ ہم سرمچارانی ہمراہی بوتا۔ اشی نام کئے؟ اشی نام عمر انت۔ تھو! برے۔ اگر آئندہ ایسا دھماکہ ہوا، میں تمہیں پورا گومازی کے ساتھ جلا ڈالوں گا۔ یہ لو پانی پیو۔ تو سلیمان بھائی، یہ کیا کے بارے میں کچھ بتاؤ۔ کیا گھر نہیں آتا۔ کیا گھر نہیں آتا؟ کیا تم اس کا فالو نہیں کرتے ہو؟ نہیں، نہیں سر، نہیں، گھر نہیں آتا۔ تو پھر یہ دھماکہ کرنے والا کون ہے؟ مجھے سب پتا ہے، یہ کیا کا کام ہے۔ تم کیا پر کڑی نظر رکھو۔ ابھی جاؤ، جاؤ ابھی۔ سر، وہ لڑکا ہے، ایک لڑکا کا نام وحید ہے، وہ بے گناہ ہے، سلیمان نے بولا۔ اچھا، چھوڑ دو اس کو، چھوڑ دو، جانے دو اس کو۔ بہار، تو کجا بیتگ ئے، چیزے وہدے من تو نیتا؟ ما او سنگت چابہار ءَ بیتگاں۔ چابہار ءَ مردم کہ سوسور انت، تو چو ساجی آسکا برتکگے ایرے۔ شی ہم درست سرپداں شما چی کنگا ئے، چی کنگا نہ ئے۔ تو روئے انگہ من ترا رسیناں۔ ما وت رواں، من اللہ وپا داتا۔ اے بہار دا چے نشتا؟ لازم دا چیزے ہستیں۔ ہو، ہو، کیا ہمدیں؟ ما دگہ نشانی پر کیں۔ ہو۔ بہار، غلام ءَ ہنی فون کو کہ ایجنسیانی دو گاڑی گوں تیزی گوما ہمینگو پیداکاں۔ تو چوکاں؟ ہو۔ سنگتاں زیر، تو ترا چہ بازارا کاش۔ بس شر۔ صحیح نا؟ صحیح۔ ما رواں کیا ءَ زیراں۔ بس شر، شر۔ ہلو کیا؟ ایجنسیانی دو گاڑی ہمینگو تیزی ءَ گوں پیداکاں۔ شر۔ تو ترا تیار کن۔ ما انی پیداکاں۔ ہلو، ہلو باڑ، ایجنسی والایاں کیا لوگ گھیرا کتا۔ شما وترا پاریزے۔ کیا اے لوگ گھیرا ایں؟ کہیں بگیرتیں دلار، ہر وقت من کایاں تو لوگا بس ڈائریکٹ کستے ایجنسی والا کایاں تیں۔ ترا کار نہیں بس۔ نی من زاناں اے حبیثا۔ ہلو شہداد، تو جیاندا زیر ہمے نیمگا ماچ کر کرگن نیمگا بیائے۔ نا، ایجنسی گاڑی دینتا بازار توکاں در نیاتکگاں۔ او، بس جلدی ہمدا شما بکر بے، ما ہمدا اوشتاتگیں۔ نرواں، نرواں، انشاءاللہ دوئینان جننے۔ او، جلدی تیز بیا، ایجنسی گاڑیاں چہ پیسر بیا ہمدا۔ بس جلدی بیا، اوکے با۔ ہلو باڑ، ایجنسی دوئیں گاڑی در اتکیں پیداکاں، کرگان راہا، وت سنبھالے۔ بیا، بیا، جلدی بیا۔ جی شما برو اودا آ بندہ بگرے ہو۔ بس شر۔ او بلے بچار دا ما شما نوشہ تیر مجنے۔ بس ما شر۔ جنگا شروع کریں شما بجنے۔ بے فکر بی، بے فکر بی۔ تیرا بسنبالے ہاں، یک یک کا بچارے گو، تیرا زوال مکنے ہو۔ یا گاڑی پیداگاں۔ کون گندگاں نہ پیداکاں ہو۔ بلے کم کہ نزدیکترا کایاں۔ نہ مجان، مجان، سبک، سبک، انگا بلے نزدیک تے۔ کم کہ سبک ہو۔ شہداد۔ ہو۔ ریڈی بے ہو؟ بس۔ پیداکاں۔ لیکن تیرا زوال مکنے، ہاں، پیدارے بجنے۔ بس یار، او بجنے۔ یا۔ درو مستگاں، بس قربان ہے۔ موتر سوچتے شادان تو آجا رونے۔ تو تپنگا کارا لینا۔ سوچ تپنگا نی کجا اچانک کہ زندہ بی بی۔ مر درستان جا یونے ریس مزیر ہے۔ اے نہ، درو پلپتگا۔ پلپتگا نہ، حبیثاں۔ اچھا، ہاں۔ فوجیاں ہو، اچانک اتر دور دات کہ زندگاں مر درستان جا۔ سوچتے۔ شادان! دور جا۔ بیا، بیا، جلدی، دیما سائیکل نیمگا بیا، با۔ در جلدی۔ میں نوں بچ گیا، میں نوں بچ گیا۔ کیا گرگ بیتا؟ کیا دراہیں راز گوشتگاں گوں؟ کیا بچگ ءِ امید نیست۔ تو وتارا مپتا مپساریں گوں۔ ما چی بکناں؟ تو ہرچی زانے بگوشے گوں ہمدا، تئی کیسا ما رفع دفع کنیں۔ کیا ءَ وتی سجویں راز شمارا گوشتن گوں؟ آئی ءَ بچگ ءِ امید نے، گڑا منا شما چطور رفع دفع کنے؟ من تئی کیسا رفع دفع کناں، تو ہچ فکر مکن۔ یا برے کیا ءَ گا بکن کہ تو گپتا۔ کی بولتا ہے بڑوا؟ یہ بولنے والوں میں سے نہیں ہے سر، کہ میں جانتا ہوں ان کو اسلحوں کا راز پتہ ہے۔ مجھے ہر حال میں یہ راز چاہیے۔ اسلحوں کا راز صرف دو آدمی کے پاس ہوتے ہیں۔ ان کو مار دو، دوسرا مجھ پر چھوڑ دو، اسلحہ خود زمین میں سڑ جائیں گے۔ واہ بلوچ، واہ۔ مارو گولی، پھر دیر کس بات کی؟ سر، کبھی کبھی تم بھی مارو۔ نہیں، تم بہت بڑا نشانہ باز ہو، لگاؤ۔ بیار کہ نادینتے دا، نادینتے۔ دیمے پکا۔ کیا، من تئی سر قسم ہے۔ چپ! من سر قرآنے نہیں تو قسم ورے۔ واجہ من دروگ نہ بنداں۔ من سلیمان 5000 کلدار داتا کہ کیا لوگ آ کے منا حال بدے۔ تو اش تو زانتا کیا لوگ آئیں؟ من باہر دیتا، من شک بیتا کہ کیا لوگ آئیں۔ ترا لج نہ کن؟ تو 5000 کلدار واسطہ چشیں سلیں کار کنے؟ تئی کمزوری چی ہیں؟ چی واسطہ چشیں کار کنے؟ واجہ منی کمزوری نشے، من نشے واسطہ چو کتا۔ تو پہ نشے واسطہ وتی براتا گرائینے، جنائینے، کوشارینے، وتی تاریخ نقص دیائینے۔ ہچ احساس ترا نیستیں۔ بژناک۔ نی من چی بکناں ترا؟ واجہ، منا معاف بکن۔ معاف کنی کار تو نکتا، ترا معاف بکن۔ ایشی ءَ چہ ابید دگہ چی سلیں کار کتا تو؟ واجہ، من سلیں کار نہ کتا و آئندہ چہ سلیں کار نہ کناں۔ تو نزانتا سلیمان حکومتی دلارے؟ واجہ، منا تئی سر ءِ قسم ایں، من نزانتگ کہ سلیمان ایجنسی ءِ مردماں کاری تئی لوگا۔ من گوشتہ شمئے ذاتی مسئلے، من توکا شکاری کنن گوں۔ گندے اگاں شما دگہ یک سنگتی لوگا اے وڑیں نقصے بداتیں نا، من ترا ٹکر ٹکر کتگا۔ من ترا معاف ہمے واسطہ کنگایاں کہ تو شر بے نی، نشہ نہ کنے و سلیمان ہمراہ نہ بے۔ Otherwise, no way to run to کیا۔ کیا ءَ ہچبر دلار معاف نہ کتا۔ ترا مبارک با نوکیں زند۔ بلے نی وتارا سیلیں کارا چہ دیر بدار۔ Otherwise, no way to run. To کیا؟ یس۔ برتی یلی دیتی کلام دیتی مانگو۔ نہ کنے مرچی کچی بس سیلیں کار، ہاں؟ نہ۔ ابھی تو مرچی آپے۔ آئندہ گندے من یا خبری اشکو تو سلیں مردمانی ہمراہ بیتے، سلیمان نیمگا تو شتے، من کائیں لوگا ترا کشاں، ٹکر ٹکر کناں ترا من۔ حبیث گو مردی آبے۔ مارا تنا شدا کوشت پہ شما واسطہ ما جد جہدائیں۔ شمارا گون حکومتی دلار درائیں روچا تچے ایجنسیانی گوما ہمراہ ہے۔ لاج بکنے، پہ نشہ واسطہ مردم چشیں کار کن۔ حبیب۔ مرچی سیدھا ہمد بازار کرے یلی دیتی سوچتے۔ مرچی کا چوت ہر جگہ گندتی پادے گٹا دیتی بیارتی من کرم سرے نہ بور رہا ہوں بزبیں۔ او، کیا حال ہے چودھری صاحب؟ ٹھیک ٹھاک، خیریت، بیٹھ جاؤ۔ جی سر۔ دیکھو شیرا، تم ہمارا خاص آدمی ہے، تم نے ہمارے لیے بہت سے کام کیے، لیکن میں نے ایک شکایت سنا ہے، تمہارے گھر میں B S O, B S O کا آواز آتا ہے، یہ مجھے اچھا نہیں لگتا۔ ہاں سر، یہ میری غلطی تھی کہ میں نے انہیں لکھایا، پڑھایا، مگر تم فکر نہیں کرو، میں انہیں سمجھاؤں گا۔ انشاءاللہ آئندہ ایسا نہیں ہوگا۔ آئندہ نہیں، بی ایس او سے بالکل پورا رشتہ ختم کرنا چاہیے۔ جلسہ جلوس کسی چیز میں بھی نظر نہیں آنا چاہیے۔ بالکل سر، جیسے ہی آپ چاہتے ہیں ویسے ہی ہوگا۔ فکر نہ کریں، آئندہ انشاءاللہ آپ کو شکایت کی موقع نہیں ملے گا۔ گڈ شیرا، گڈ۔ آئندہ ایسا شکایت مجھے نہیں ملنا چاہیے۔ بٹی، شیرا کے لیے ٹنڈا لاؤ۔ سر، مجھے ٹنڈا نہیں، ایک دو گاڑی چاہیے فوجی، کچھ مال لانا ہے۔ فکر مت کرو شیرا، گاڑی کیا چیز ہے؟ تمہیں اسلحہ جو کچھ بھی چاہیے، ہم تمہیں دیں گے۔ تم ہمارا خاص آدمی ہو۔ چلو، کچھ ٹنڈا پیتے ہیں۔ ہانی بوانے، چہ چم دو کرتگاں۔ وانگ بارگا من ترا کو بوان، تو اینگو تتکے، آنگو تتکے۔ من تو زیاں بیا کورگاں، بیا شے بوان مار بدے بارے چیے۔ ادا لکھتا کہ اگاں دوبارہ تو کیمپا شتے، مئے سنگتانی نشاندہی کت، گڑا تئی پت ترا ہمے گدے تلا کنت و قبرستانا بارت۔ کیا؟ من چو کیمپا و درستیں بلوچ روانت تو کاں، کیا چنت تو کشی؟ کیا بگو زبریں مردے گوں ما دیم پہ دیم بی۔ من گوشاں سلیمان جان، تو برو اشی رپورٹا بدے۔ اے گنوکے، چہ حکومت وت سار کن۔ اشی ہم وت سار کناں من پت۔ اے منی نہ، بلکہ کیا کپن بی۔ من پت۔ سلیں کار پد وامش بی۔ موانا بیترے ترے دوئیں جماعت۔ میدر جند منا ہر لوڈو مارگیں کہ تئی جندے لوگا بی ایس او، بی ایس او توار پیداکیں۔ چی اے بی ایس او؟ وتارا چیا کوشارین ئے؟ اگاں منیگا کنے، مرچیگا چی پد مرو کوئی بی ایس او جلسہ ءَ۔ سوچ ئے۔ بی ایس او منی وانا گواریں، تو وتی سلیں کرتوت ءَ ہلاپ دے شتریں۔ منی سلیں کرتوت ءَ؟ ترا چی کمی ئے؟ بٹا گوشتا سیر ئے۔ ڈنا درا بچار ہمسایگاں، ہشکیں نگن ءَ نہ رسی ورگا۔ اگاں آ وتی شد دوکے کتگ لاپا بستہ، بلے وتی مات گوہاراں دلاری نہ کتگ ئے۔ من دلاری کتا؟ من ترا کئی گورا برتا؟ ہمے حقیقا پش کپتا، آ دگہ تو دروگ کتگاں۔ نیکی پت ہرے نہ بیتا، برات ہرے بیتا کہ من ترا وانینتگ و ڈاکٹر کتا، پوسٹ دئیتا۔ انگہ تو منا ڈوبارے۔ اس کو بٹھاؤ ادھر۔ تم کچھ بتاؤ گے یا نہیں؟ مجھے کچھ معلوم نہیں ہے، میں کیا بتاؤں گا سر؟ اس کی آنکھیں کھولو۔ تم نے کیا سوچا ہے؟ بغیر بتائے ہوئے میں تمہیں چھوڑ دوں گا؟ نہیں، تمہیں پکڑنے کے لیے میں نے کتنا پیسہ خرچہ کیا ہے، تمہیں سب پتہ ہے۔ بتاؤ مجھے۔ سر، ہم غریب آدمی ہیں، ہم کو کچھ پتہ نہیں ہے، ہم نے چروایا ہے سر، غریب آدمی ہے، پہاڑی علاقے۔ کیا کے بارے میں بتاؤ، اس کا ٹھکانہ کہاں ہے، کب آتا ہے، کب جاتا ہے، اسلحہ کہاں ہے اس کا؟ تم دونوں ساتھ تھے، بتاؤ۔ سر، ہمارا کو کیا کے بارے میں کچھ معلوم نہیں ہے، پتہ نہیں، ہم جانتے نہیں کیا کو۔ ہم تو پہاڑی، اس کے ساتھ نہیں تھا، وہ نہیں رہا، ہم نے نہیں دیکھا، پتہ نہیں کدھر رہنے والا ہے، کدھر ہے، بلوچ ہے، اور ہم تو بلوچ ہے، چرواہے پہاڑ میں رہتے ہیں، گائیں بکرے ہیں، اپنے بچوں کو۔ تم بس کیا کا پتہ بتاؤ، کیا جائے گا تمہارا؟ ہم تمہیں پیسہ دلوائیں گے، گاڑی دلوائیں گے، بنگلہ دلوائیں گے، سب کچھ دیں گے، تمہارا غریبی جائے گا۔ تم بس کیا کا پتہ بتاؤ، تم دونوں ساتھ تھے، تمہارا فوٹو بھی ہمارے پاس ہے۔ سر، ہمارا کو کیا کو ہم پہچانتے نہیں، جانتے نہیں، پتہ نہیں ہے کدھر ہے اور کدھر نہیں ہے۔ ہم اس کو پکڑ نہیں سکتے، غریب آدمی، آپ پکڑ نہیں سکتے، ہم کیسے پکڑ سکتے ہیں؟ تم آخرکار کیوں نہیں بتاتے ہو؟ میں نے کتا دیکھا ہے، لیکن تیرا جیسا نہیں۔ کیسا معلوم نہیں ہے تم کو؟ جاؤ اس کو، لے کے جاؤ اس کو، لے کے جاؤ۔ اس کا آنکھیں باندھ دو۔ پیداکیں، پیداکیں۔ ٹھیک بھائی۔ صبر، صبر، صبر۔ بجلی۔ یہ دیکھیں، میں دھماکہ، ہمارے 10 جوان شہید ہو گئے۔ ناصر آباد میں دھماکہ، 18 جوان شہید ہو گئے۔ سوری کوہ میں حملہ ہو گیا، ہمارے 10 جوان شہید ہو گئے۔ گوس میں دھماکہ ہو گیا، ہمارے 20 جوان شہید ہو گئے۔ یہ کیا ہو رہا ہے؟ کیا کر رہے ہو آپ لوگ؟ تو یہاں یاگیوں کے گرد گھیرا تنگ کرنے آئے ہیں، لیکن ہم ان کے نرغے میں آ رہے ہیں۔ روزانہ ہمارے 10، 20 جوان شہید ہو رہے ہیں۔ سر، میں نے You shut up, just listen. یہ دیکھو شیرا، 3 سال سے یہ تنخواہ لے رہا ہے، لیکن اس نے ابھی تک کوئی ڈھنگ کا کام نہیں کیا ہے۔ مجھے ایسا لگ رہا ہے کہ آپ لوگ بلوچ یاگیوں سے ڈرتے ہو، لیکن کیوں؟ ہمارے پاس اسلحہ کی کمی ہے؟ ہمارے پاس ایٹم بم بھی ہے۔ جو بھی سہولتیں آپ کو چاہیے، جو بھی مراعات چاہیے، ہم دیں گے، لیکن ان کو کرش کرنا ہے، ان کو ختم کرنا ہے۔ آپ کو لڑنا ہے، آخری حد تک لڑنا ہے۔ جتنا آپ میں قوت ہے، طاقت ہے، وہ لڑو ان کے سامنے، ان کو ختم کر دو، کیونکہ یہ اب ناقابل برداشت ہو چکے ہیں، ہم ان کو مزید برداشت نہیں کر سکتے۔ سر، کیا اگر ہمارے ہاتھ لگ گیا تو حالات بہتر ہوں گے۔ یہ بار بار آپ لوگوں نے کیا کیا کا رٹ لگایا ہوا ہے۔ یہ کیا کون ہے؟ پکڑو اس کو، اس کا ہاتھ پاؤں توڑ دو حرامزادے کا۔ سر، کیا ایک پاگل یاگی ہے، وہ نفرت کا بارود بن گیا ہے۔ اس کے گھر کو نقصان دو، اگر وہ بارود ہے تو خود پھٹ جائے گا۔ سر، ہم نے دو تین دفعہ اس کے گھر پہ چھاپا مارا، لیکن کچھ نہیں ہوا۔ خالی چھاپا نہیں، اس کے گھر والوں کو اٹھاؤ، گھر والوں کو مارو، وہ خود ٹوٹ جائے گا۔ Get lost from here. Okay sir. دیکھو شیرا، صاحب بہت غصے میں ہے۔ اپنا نیٹ ورک تھوڑا وسیع کرو۔ ہر حال میں اس حرامزادے کیا کو ڈھونڈو۔ صاحب تم سے بہت خوش ہوں گے۔ اوکے، اوکے سر، تم فکر نہیں کرو۔ اچھا، ابھی جاؤ، ہم صاحب کو خود ٹھنڈا کریں گے۔ اچھا، ٹھیک ہے۔ ڈرتے ہو تم لوگ؟ ڈرتے ہو تم لوگ؟ ہم لوگ کو مار رہے ہیں، شہید کر رہے ہیں ہمارے جوانوں کو، ہمارے ملک توڑنے کی بات کرتے ہیں یہ لوگ۔ ہم لوگ کو اوپر سے پریشر ملتا ہے، ٹینشن ہم لوگ کو کھانا پڑتا ہے، تم لوگ خالی چاول کھاتے ہو۔ چاول کھانے کے لیے آیا؟ مارو، کہیں بھی نظر آئے کوئی بھی بلوچ، اٹھاؤ، پوچھ تاچھ کرو، کچھ اگلواؤ، مار دو سالے کو، پھینک دو ویرانے میں۔ تم لوگ کا کیا جاتا ہے؟ گولیاں تو گورنمنٹ کا ہے، سیلری تم لوگ گورنمنٹ سے لیتے ہو۔ کائروں کی طرح ایسا پھرتے ہو۔ کیا ہے یہ؟ ٹوٹ پڑو یہ لوگوں پر۔ سب بلوچ جو بھی ہے، کوئی کسان ہو، کوئی نائی ہو، جو بھی ہو، یہ سب یہ کتے لوگوں کے ساتھ ہیں، یہ سب دہشت گردوں کے ساتھ ہیں۔ کوئی بھی آپ لوگوں کو ملے گا روڈ میں، جنگل میں، اٹھاؤ سالوں کو، ڈرل کرو، اچھی طرح مارو، پیٹو، کچھ اگلواؤ اس سے، پھر مار دو۔ کچھ آسرا نہیں کرو، کسی سے ڈرو مت۔ یہ لوگ ہم لوگ کا کچھ نہیں بگاڑ سکتا۔ ہمارا ملک مضبوط ہے، ہم یہ لوگ سے نہیں ڈرنے والا، نہ ہمارا ملک ٹوٹنے والا، نہیں، نہیں۔ بہادر ہونا چاہیے، کام کرنا چاہیے، ملک کو بچانا چاہیے۔ یہ تم لوگ کا فرض ہے۔ سنا آپ لوگوں نے؟ یس سر۔ گڈ۔ سر، دھماکہ ہوا ہے۔ کہاں پر؟ شاند میں۔ شاند میں؟ جی سر۔ دیکھا، ابھی ابھی دھماکہ ہوا، نہ جانے ہمارے کتنے جوان شہید ہو گئے۔ یہ سب یہی کتوں کا کام ہے۔ لے کے آؤ سب کتوں کو۔ یہ جیری کو لے کے آؤ باہر۔ لے کے آؤ اس سالوں کو۔ لے کے آؤ کتوں کو باہر۔ کتے تماشا کرتے کہاں فرار ہوتے کتے کمینے۔ تہاڈی ماں۔ لے کے آؤ کتوں کو، لے کے جاؤ ادھر، لے کے جاؤ۔ بیٹھو ادھر، بیٹھو، بیٹھو کتوں کو۔ پیٹھ کو دیوار پہ کرو، ایسا بیٹھو، منہ ادھر کرو کتوں کا۔ کیوں مارتے ہیں ہم لوگوں کو؟ سر، ہم غریب بندے ہیں۔ کیا غریب؟ ابھی ابھی دھماکہ ہوا چھانس میں، نہ جانے ہمارے کتنے جوان شہید ہو گئے۔ دہشت گرد والے، ہم غریب آدمی ہیں، سر، ہم غریب۔ دہشت گرد تم ہے، تمہارا بھائی ہے، تمہارا رشتہ دار ہے۔ تم لوگ ایک دھماکہ کرو گے، ہمارا ایک بندہ مرے گا، ہم چار مار دیں گے۔ نہیں، غریب نہیں ہے، غریب ایسا دہشت گردی نہیں کرتے ہیں۔ ہم تم لوگ کو چھوڑیں گے نہیں۔ آپ ایک ماریں گے، ہم چار مار دیں گے، ویرانے میں گرا دیں گے۔ تم لوگ ذلیل ہوئے گا، تمہارا گھر خراب ہوئے گا، تمہارا بیوی بچوں کا کیریئر خراب ہوئے گا۔ کتے لوگ سمجھتے کیوں نہیں ہے؟ چپ، غریب ہے، دہشت گرد ہے۔ مر گئے سارے۔ اٹھاؤ سالوں کو، لے کے جاؤ سیدھا مرغاب میں پھینکو۔ ڈائریکٹ مرغاب میں لے کے جاؤ، ادھر ہی پھینک دو سالوں کو۔ لے کے جاؤ کتوں کو، لے کے جاؤ۔ منا ناز انت وتی بلوچ یاگیانی سرا کہ آہاں وتا منیتگ پوریں دنیا ءِ توکا، مرچی دنیا ءِ چم سر توکا انت کہ بلوچ تنظیم چون اے وڑا دیما ات۔ زیک پاکستان ءِ کرنل و جرنلاں ہمے گوشتگ ات کہ یہ مٹھی بھر بلوچ ہے، انہیں ایسا ہٹ کیا جائے گا، کسی کو پتہ نہیں چلے گا۔ مرچی ہما بلوچ یاگیاں آئی ءِ گیرا ہمینچو تنگ کتگ کہ آ نفس کشت نہ کن کہ آ وتی کرائے سپاہیگانی جونانی چنگا ہم نرسیتگوں۔ ناپاک ریاست ءِ کرنل و جرنلاں ہمینچو دم برتگ، چو دم برتگیں گوکا پوش پوشی پرے۔ نی مارا وتی جہد کمو تیز کنگ لوٹی، زیادہ تیز کنگ لوٹی۔ اے ناکام ریاست ءِ کرنل و جرنلاں یک ہنچیں تیلانکے دیں کہ آ پدا بروت ہندوستان ءِ کٹا بکپیت۔ يلا، يلا، يلا. يلا. تو یک روچے چنچو سگریٹ کشے؟ 12 بجہ۔ اے درو ہمے سگریٹ وجہیں تو پش کپگا ئے۔ پیسر تو 15 کشتا، نی صرف 10 سگریٹ بکش روچے۔ شریں واجہ۔ ہمے من اشکتا، یکے براتا کشاں، یکے پتا کشاں۔ نی مرد تپنگے بڈ کن چکری، ترشاں چہ ہیچ بڈینی تپنگے تری مہلوک چوکاں کشی تو لیٹ داں۔ کئی چوک کشتا دور داتا ابا؟ شپ درست نرونڈے منی سرا۔ ہاں، اے پٹھاناں، اے پنجابیاں، شما کشے و لیٹ دے، اے دنا مردمی چوک نہ ہاں؟ وتی گاں تو کورے، نگندیے۔ سالونکیں چکاں لوگاں توکا تران چست اش کناں وراں۔ جنت ء جانانے براں، ٹکر ٹکر اش کناں، براں جنگلانے دور دیاں۔ ہمے پنجابی پٹھاناں تو گندے، ہمیشانی بارگا تی چم پچاں۔ وتی گانگی بارگا چور بتگاں۔ زور تو من دپا پچ کنے۔ من ایک دون چکا۔ شر دون چک۔ جبکہ پٹھانان جا، پنجابیان جا نہیں لیتے سرزمین سرا۔ اما ابا تو چو مگوا، آستے آستے وت سرپد بی۔ کدی سرپد بی؟ چہ تو مستر و نبی تی پہ۔ اچھا بیا من ہمشی وڑ پیما بگوش گوں۔ ابا، تو اشی وڑ پیما زانے چی کنگے؟ ما اشی وڑ پیما سکاں، اولی تیرا تی مات دل پل جناں۔ مات سک میاریگیں کہ ترا شریں سوج داں۔ اے واسطہ نا، ہمے واسطہ کہ اے گپ تو پیسرا بجتک من چم دل پاک بیتگتاں۔ مردیں و توے، تو بایدیں منا سوج بدے، من چم دلا پچ کن، تو وا وا سوج ملوٹ۔ نی اگہ تی چم دل پچا چوک ہمراہ بی برو گوں۔ جاگہ جاگہ جنینانی عقل چہ مردینگا ہم بالاتریں۔ بچہ پادا، من دلاں تو منی چمے۔ پادا رہیں۔ چاراں چون کناں پنجابی، بارے پنجابی پٹھان۔ برو اللہ میارے، اللہ شم پشت بنا با۔ برو، برو سلامتی بیا بیارے۔ اللہ شما سلامت کنا۔ اللہ میارے شما۔ اللہ شم پشت بنا با۔ من یاگیاں، من یاگیاں، من یاگیاں۔ پہ وتی ما جنگ کناں۔ جنگ کناں، ما جنگ کناں۔ ہونا گوں زمینا ما رنگ کناں۔ رنگ کناں، من رنگ کناں۔ من قوم بداں دل تنگ کناں۔ تنگ کناں، دل تنگ کناں۔ من حق گشاں، من یاگیاں، من یاگیاں، من یاگیاں۔ یاگیاں، من یاگیاں، من یاگیاں، من یاگیاں۔ یاگیاں، من یاگیاں، من یاگیاں، من یاگیاں۔ من یاگیاں، من یاگیاں۔ اسم لگورے دز پالاں۔ دز پالاں، دز پالاں۔ در ملکی چلندے دلالاں۔ دلالاں، دلالاں۔ کشاں چہ وطن گوں بندالاں۔ بندالاں، بندالاں۔ چک چینی کناں من یاگیاں، من یاگیاں، من یاگیاں۔ یاگیاں، من یاگیاں، من یاگیاں، من یاگیاں۔ یاگیاں، من یاگیاں، من یاگیاں، من یاگیاں۔ من یاگیاں، من یاگیاں۔ مئے لیب سرا گوں جاری ایں۔ جاری ایں، جاری ایں۔ دائم گوں نصیرا یاری ایں۔ یاری ایں، یاری ایں۔ دولت پہ غریب باری ایں۔ باری ایں، باری ایں۔ من جار جناں، من یاگیاں، من یاگیاں، من یاگیاں۔ یاگیاں، من یاگیاں، من یاگیاں، من یاگیاں۔ من یاگیاں، من یاگیاں، من یاگیاں، من یاگیاں۔ من یاگیاں، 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 من یاگیاں۔ اٹھو، برابر۔ پٹی کھولو اس کا۔ یہ سلطان کا بھائی ہے، تمہیں کچا کھا لے گا۔ سچ بتاؤ، گومازی کا دھماکہ کس نے کیا؟ مجھے کیا معلوم، سلطان کے بھائی سے پوچھو۔ بدتمیز، میں کیا دہشت گرد ہوں؟ تم کیا، تمہارا باپ بھی دہشت گرد ہے۔ پھر میرا باپ یہ ہے۔ پیچھے جاؤ، پیچھے جاؤ، پیچھے جاؤ۔ اے چی شمارا گون ایں؟ اے شما کشتے ہمانگو دور داتے ہیں؟ اے حبیث کیا ءَ لوٹتا۔ کیا چون کہیں ڈونڈا؟ شریں ڈونڈ ہمدا مارا ورگے الٹ کنت دا۔ شے کلام دے سور ذاتیں۔ ورگاں زار مان کا مارا کشی۔ شے پہ کادو حجامان بی، شے مارا پہ بی۔ یہ کادو حجام تم لوگوں کا بانی تھا، یہ آپ لوگوں نے کیوں مارا؟ برتے کلام دیتے کیا ہمودا نشتا، مرو ایران شودا کایا۔ پانچ کشانا نے۔ مس مکاں چودھری، ترا پہ مس کنگا من یلو ندیاں۔ تو چی گوشتا؟ ما ایٹم بمب واجہاں، بلوچ مظلوماں، ما ہرچی کناں، منا جست پرس کنوک نی۔ کجیں تی ایٹم بمب؟ کجاں تی کرنل و جنرل کہ ترا راہ داتگے برو بلوچستان ءَ؟ ہرچی کنے بکاں۔ و ترا ہم بزگ نہ بیتا مئے سرا۔ چو مستیں لیڑو وڑا تو کہ استیں مارا لگت مال کتا۔ کجاں؟ توارے کانا؟ مس مکاں، مترا گوشاں چودھری، مس مکاں۔ کیا؟ اے بلوچی سرپد نہ بی، اشی اردو ءَ سرپد کن، اشی مس چو بند نہ باں۔ پیشاب کیوں کرتے ہو؟ شرم نہیں آتا؟ بولتا ہے ہم بہادر ہے۔ تھو! لعنت انت تی بہادریا۔ وری دستانی گوما ہکی چنچو بلوچ ورنا تو کشتا۔ بھجنا ہپتارا بوکاں۔ برتی اود کلام دیتی پتی آپ بدیتی۔ برتی نادینتی۔ حبیث۔ نادینتی ادا۔ برو جنٹلمین، کمو آپ بیار بدیے۔ بلی وا، گیشتر میسکاں۔ خیراتی۔ ڈاکٹر نیزے۔ بیتی جان تے بلی۔ حبیث کو مار دیا بے۔ ور میں۔ ور۔ ور آپا۔ میرا تو آپ نہ ورے۔ مارا بدنام کنے۔ بلوچ ہمشی چیئے کشتا؟ چیئے تو؟ کشگ مارا لج کن۔ ہنزیر چوکی۔ ہنزیر۔ بجناکیں ٹیلگاں چچو بلوچ ورنا درو کشتگاں، جیلان توکا بند کتگاں۔ پت بادشاہی ہمدا۔ سرزمین یلو داتا۔ اتکا ہمدا پلے۔ قبرستان ہے۔ ترا من یلو کناں انچو۔ حبیث کو مار دیا بے۔ یا اللہ مئے قوم ءَ مئے راج ءَ کامیاب کن۔ آمین۔ یا اللہ مئے سرمچاراں کامیاب کن۔ آمین۔ یا اللہ مارا وتی مقصد ءَ کامیاب کن۔ آمین۔ یا اللہ کلیں بلوچستان ءَ آباد کن۔ آمین۔ یا اللہ کلیں بلوچاں آباد کن۔ آمین۔ یا اللہ مارا وتی مقصد ءَ پورے سرا کامیاب کن۔ آمین۔ یا اللہ مارا اے دشمناں چہ نجات بدے۔ آمین۔ یا اللہ مارا اے کافراں چہ نجات بدے۔ آمین۔ یا پروردگار، ما تئی بندہ اچ مرچی تئی درگاہ حاضریں۔ یا اللہ ما تئی بندہ ایں، مارا چہ گناہ معاف کن۔ آمین۔ یا اللہ مارا اے بلوچستان آجوئی ءَ نصیب ءَ کن۔ آمین۔ لا الہ الا اللہ۔ کیا؟ من ترا وشیں حالے دیاں، تو من نشتگی چی دے؟ اگاں سکیں وشیں حالے بی، گڑا من مستاگی وتی سرا ترا دیاں۔ من تئی گلڑے سرا چون کناں؟ من فٹبال شوق منی۔ اگاں نہ ففٹی ففٹی حالے بی، گڑا منی مرگا چی رند من نام ابزی تئیگیں۔ قرار مالا تئی نام، ہر یکے گوشی کیا گنوکے، چون کناں تئی نام ءَ؟ بٹ قربانا مرچی گوشاں کیا گنوکے، باندا کس نہ گوشی۔ انگا منی نام ءَ بزیر پہ ایڈوانس، بدے وتی وشیں حالا۔ حال ہمشی کیا، باند شپ سلطان برات دلالی لوگ ءَ دعوت ایں۔ پدا بوشی؟ باند شپ سلطان برات دلالی لوگ ءَ دعوت ایں۔ قسمے ای حال واسطہ تو منی سرا بزیر، منی ناما سوچ۔ بس بگوش، کجا انت دلار لوگا؟ نواب لوگا، نواب۔ او، نواب لوگا، او۔ سلطان ہوں ابے اتکے حدیث لوگا۔ یعنی کار بند وتی فٹبالا۔ نی رویں اودا چتو؟ او گیگیں۔ کار نی، آ منی کار ایں۔ بس باند شپ بیتیں، بس۔ دے تی کچکا۔ ور کچے۔ کیا چور کنا؟ ور مانچو۔ ور نا۔ ور۔ مشا بر۔ درست تلی، تلی دستا، تلی دستا۔ بلے وا کم، بلے وا۔ بر، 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 بر۔ بر۔ دماغا نے کن۔ بلے وا۔ بر، بر، بر۔ اڑے بلتے بازگی دل ترک بھی بلے وا۔ تو دی خوشی بلے تشی وا۔ بر، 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 بر۔ کیا وارا حق نہیں۔ بلے۔ ہاکا بو۔ وارگی کار نہ کتا۔ کیا کہ وا میں سری چاں۔ بچا نتاں دیتی۔ بر، بر، بر۔ کدی چڈی بنے پادے نے شوما۔ ہاں، یار، چرکیا۔ قاعدہ۔ قاعدہ اعظم ہے کہ تو سے۔ قاعدہ اعظم۔ ہاں؟ چون شمارا؟ ورگ نہ وا۔ بلتی ورگ ءَ باز چو مکن کے نا، شو چون ہے؟ برو شما آدم بلندے وسیا گا۔ سیدھا وا ہمیشہ۔ برو، برو، ما ہچ نہ کنے، بار، بار، ما ہچ نہ کنے۔ برو، شما سلام صفا کنے، ابدا وسیا گا بلندے، بلی واٹو۔ یا کوئی میزگا ہیں۔ تنظیم کے اپنے مشکی پدا؟ ہاں۔ کھانا اتر بھی اتری چوشے نمیز ہے، بس مکان دا۔ پیشاب نہیں کرو۔ بس چل نریت کے۔ تو چی چو مکشی؟ جندا بوکا ملیٹی بلی بارتی۔ بارتی شوتی۔ برتی آپا۔ برتی اودا کمو شوتی بیارتی۔ برتی، برتی۔ اچھا۔ برتی باہر۔ باہر، زیر برو۔ برتی، برتی شوتی بیارتی۔ برتی جانے شوتی بیارتی۔ آواز کے ساروں میں۔ سوچے۔ جاؤ، نہیں آؤ، جاؤ۔ بیٹھو، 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 بیٹھو۔ آپ حکم اشا میزگیں۔ بلندے ویلے تر پوندی تو درکے۔ میس بوا چہ ہفتارا ایریں۔ سجیں جاگے میں روزو۔ شود، چار شود۔ بوک بر میر۔ جلدی کا۔ میری جا۔ ذرا، ذرا۔ ذرا۔ نکلو۔ ہمارا پانی ٹھنڈا کرے گا۔ بلوچی سے ٹگی کا دو۔ چو مدت گوازینتا ہمے علاقے ءَ۔ تیز بیا۔ کیا ہاتھ سکتا بلوچی؟ تو ترا مجبوری کتا چیا تو چو پرے آلا ہے۔ بیا میر دو۔ پاکستان تنہا۔ بیا، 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 بیا۔ دستا نہ کپت تو بلوچان گیا۔ بیا، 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 بیا۔ بیا، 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 بیا۔ انگا ہفتارا ایریں۔ تیل۔ ہاں، مش جان شوش۔ جان شوش تا۔ جانا شودے بلے ترا گندی میزی۔ پدا مشتی۔ نہیں، نہیں، آپ ہیں، آپ ہیں، نمشتی۔ نمشتی، نا، نا، چودھری بڑا، وڈا چودھری ہے، نہیں، ایسا نہیں بولو۔ وڈا چودھری، وڈا۔ وڈا چودھری ہے۔ اللہ، اللہ۔ آؤ، آؤ، وڈا چودھری ہے ہمارا، بہادر ہے، بہادر۔ مکن تو چو، مکن تے، بس کندن تے کم بل دل وش بھی نگری۔ نگری، نگری۔ نگری۔ کلی کری۔ کندگائے، کندگائے۔ کندگائے۔ کندگائے، کندگائے۔ چاہ مائی بھی دیے۔ اگر کیا کو زندہ پکڑوایا نا، تمہیں مالا مال کر دوں گا نواب بھائی۔ کیا کے ہاتھ میں ہمیشہ بندوق ہے، یہ خواب مت دیکھو۔ پھر مجھے اس کا لاش چاہیے نواب بھائی۔ یہ ممکن ہے سلمان بھائی، یہ ہو سکتا ہے۔ پھر دیر کس بات کا، لاؤ نا۔ مارے گا تو لائے گا سلمان بھائی، فکر مت کرو، ہم ہیں۔ مارو حرامزادہ کو، لازم مارو۔ ابھی تم پیو، کل انشاءاللہ کچھ کریں گے۔ بچے تو یہ تو مزید برو ڈنّا گاٹا، بچے واب مکن۔ نواب اگوا دانی سائیکلے کئیت ایں، دو مردم سواراں، شراب اش مردیاں زیرتے بیا توکا شرے نا۔ مارا اسا چیز کی رسیگا انا۔ شمے ہمشیں سنگتاں گون پیداکاں بلیک لیبلے۔ ایکا سوچی، گاں گوچے سائیکل پیدا نہیں کریں۔ بیا، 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 بیا۔ دلی، چیز کا دستان؟ نمک حرام، ماشتے تو منی سنگتے۔ من تئی سنگت نیاں، شیطان۔ بلوچ قوم ءِ یک سپاہیگی آں۔ کیا شیں اتکا، ہرچی تر گوشگی گیں بگشے۔ ہاں، کیا کرے گا کیا کو؟ کیا پوچھنا ہے، پوچھو۔ اپنے بھائی کے بارے میں پوچھنا ہے نا؟ سلطان کا میں نے مارا ہے، بم سے میں نے اس کو اڑایا، تم کو بھی میں اڑاؤں گا۔ کیوں آیا ہے ہمارے سرزمین پر؟ ہاں، کیوں آیا ہے یہاں؟ مال کمانے کے لیے نا؟ آج میں تجھے مار دوں گا۔ جنے؟ ہو۔ یا برنے گوں؟ جنے۔ بجے آ وتی جتاں۔ برو وتی ادا ءَ توار کن بیا۔ رو من کار ہست۔ جلدی برو نا۔ ہاں منی برات، تو پہ ہیری؟ من سئے روچی مشنی آتکگاں۔ یک روچے و گوستا۔ یک روچے مرچیگیں۔ باندا آخر روچیں۔ من تئی مدتا لوٹاں۔ من دستا ہرچی بی پہ شما کناں۔ تئی مشن چی منی برات؟ من اے مردے شوہاز آتکگاں۔ اے منی مشن منی گوار۔ تو اے مرد ءَ پجا کارے؟ کوشش کناں، انشاءاللہ اے در کئیت۔ من نمبر ہمے لفافے سرا لکھتا۔ منی روچ بچتگیں بانداتیں۔ تو کوشش بکن، جلدی منی اے کارا بکن۔ پچی من جلدی پدا روگی گی نا۔ شر؟ ہمے کئے کاپی چیر نشتہ ٹکٹ سرائیں۔ ہمے نہ؟ اے پتنے۔ پتنے؟ ہاں۔ چون پتنے اور در نہ؟ ما وت رواں چہ کشاں ڈنا۔ ہمودا روئے؟ ہاں، ہمودا رواں ڈنا۔ ترا پجا نیاری؟ ہاں، پجا نیاری۔ ہوشیار بی ہو۔ وے سلیمان کجیں؟ تو سلیمان چون کنے؟ منی گاڑی میجرا برتا، مشے پچلیگی بنت تے منا۔ سلیمان جان، مرچاں چشیں کار نہ کن۔ آ میجر کہ سلیمان جان سنگا بیتا، آ وَ کیا جت کشت۔ کیا یکی کشت، من پہ دگہ ہزار ہستیں۔ بیا سلیمان جان، تئی میجرا مارا پریشان کتا۔ میجرا گوارتا، پریشان مبی۔ سلیمان جان، سوچی میجر پیجراں، کیا چو کچک کرگوشک کہ تئی سرائیں بہتاوار۔ کیا منی اشکنگا تتکا شت دبیا۔ بلے کیا ءَ من پہ دگہ مردم ہا۔ دگہ من پہ من جت نکاں، پریشان مبی۔ جنگا اے گپا مکن سلیمان جان، اے تنظیم پریں چہ کیا ءَ۔ من دست نبستگاں۔ شیا چون بی، شیا، شیا۔ یہ موت برو پیٹی ہاتھ در شیا دیں گو، یوں میری تھی پادا برو، جلدی کو برو، پادا، پادا۔ بیا، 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 آپ نہ لوٹی نی، بیا، یو مونی۔ ہم تو بنند سے بچار کو مارو زنگیاں حال دیں، گڑا کہاں شری نا؟ باتاوار من ترا گوا کہ سوجی میجر پیجراں۔ ترا کیا کشی تو گار کن، تو وشکے تو آ مرد کار چو گار کو۔ یا مارکاں بلوچاں سر ثوابا۔ تو بلوچ کشتگے بلے بلوچاں اے۔ بر۔ آپا نوں بدے بلے ہوں چورکاں۔ بیا آپا بر۔ پوچھ بریں۔ او کیا؟ کیا تی سنگت مرتا؟ او کیا؟ یا تی سنگت مرتا؟ چون بیتا؟ ما نزاناں تی ہچ کیں ہچ نوشی۔ راستی کنگے بارے؟ چی بیتگے؟ اے ہچ نوشی مرتا۔ تکی نکن۔ اے چودھری، اے پیشاب کیا، چودھری پیشاب کیا۔ اے چودھری۔ ہچ نوشی چون مرتا؟ اے مرتا۔ لگے ہچ نہ چی بیتا؟ زاناں ورگ آورتاں بچکاں داتاں۔ ورگ کیا آورتاں؟ ورگ منظور آورتاں داتاں۔ ورگاں شما ہچ مان نکتا نا؟ اناں ورگاں ما ہچ ما وارت سرت کم داتاں۔ بٹ کیا گراستگاں؟ بٹ باہڑا گراستگاں۔ ورگ برابر، ورگ ہچ مان نہیں۔ زانت چی ہے؟ اے مئے بلوچانی نگنا گپتا۔ اوڑا۔ ہاں۔ اچھی بھی۔ کہ مئے سرا ظلم کتا، پس ما داتا چی بریانی، بریانی یہ کلی، بریانی کشتا۔ او، ضائع گپتا۔ کہ تو چی شمال ڈال، ڈال بھی۔ سنگتی تو آج بیٹی لنگا برتی دور کلام ہے۔ برتی تیسی سنگتی چی بے سنگتی ستریں۔ تو پہ کجا مئے کتا؟ بزانے۔ ناصر کجے؟ بازار شتا۔ کہتے راہ دے بگانا، محمود نشانگ جنگا روگائیں۔ ہلو۔ تئی مشین بگانا انت۔ آنگی کلریں کلاہے سرینی، سیاہیں چادرے گٹینی، ہمودا نشانہ جنگی۔ منتوار گوار، منتوار۔ موتکا گندگا نا؟ آ کرے تئیگے، اے توکی تئیگے، او اے کرے منیگے۔ بجا تو۔ من تکبیراں۔